اسلام آباد ءَ برطانیہ ءِ ہائی کمشنر جین میریٹ ءَ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر سینیٹر محمد اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند۔ ربالکار ءِ ردا گند ءُ نند ءَ پاکستان ءُ برطانیہ ءِ نیام ءَ دو نیمگی سیادی ءِ دیمروی، ہندوگی اعلی سطح ءِ روابط ءِ سرا اطمینان درشان کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ پاک برطانیہ سیادی یکشل ءَ گہتری ساڑتگ، گوشتگ دوئیں ملکانی نیام ءَ کمک ءِ نوکیں موہ موجود بنت۔ افغان عبوری حکومت ءِ درخواست ءِ سرا پاکستان ءَ جنگ بندی ءِ توسیع کتگ۔ خبر ایجنسی ءِ ردا افغان طالبان رجیم ءَ پاکستان ءَ چہ جنگ بندی ءِ توسیع ءِ درخواست کتگ۔ جنگ بندی ءِ توسیع دوحہ مذاکرات ءِ اختتام ءَ کنگ بیتگ۔ زانگ بہ بیت پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بندات بیوکیں جنگ ءِ 48 کلاک ءِ عارضی جنگ بندی ہلاس بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ثقافتی ورثہ ءِ کمک گیش کنگ ءِ واستہ معاہدہ طے کنگ بیتگ۔ بنجاہی وزیر اورنگزیب ءُ چینی کلچرل کونسلر چن پینگ ءِ نیام ءَ معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ کہ معاہدہ ءِ مول ءُ مراد دوئیں ملکانی نیام ءَ ثقافتی ورثہ ءِ تحفظ گیش کنگ ءُ درقانونی کھدائی ءُ نوادرات ءِ اسمگلنگ ءِ ہلاپ مشترکہ کوششانی سرا تپاک ہم کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ جان محمد روڈ ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا کوش ءِ سبب زانگ نہ بیتگ، لاش ءِ پجار خالد ءِ نام ءَ چہ بیتگ۔ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ چہ ایس ایچ او خاران محمد قاسم شہید۔ پولیس حکام ءِ ردا ایس ایچ او خاران ناکہ ءِ سرا گاڑیانی تلاشی ءِ نیام ءَ ملزمان تیرگواری کتگ۔ حکام ءِ ردا تیرگواری ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ تحصیل لیاری ءِ دمگ پھور سپٹ ءِ نزیک مکران کوسٹل ہائی وے ءِ سرا تیز رفتار کار ءُ ٹریکٹر ءِ نیام ءَ دک ورگ ءِ آسرا دو مردم بیران، چوشکہ زالبول ءُ چک ءَ ہوار سے مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا لاش ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال اتھل ءَ سر کنگ بیتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ دمگ بنو مغل کوٹ سیکٹر ءَ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ فتنہ الخوارج ءِ دو اہم ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا جنگ بوتگیں ناشرکار طارق کچھی گروپ ءِ سرگنہ طارق کچھی ءُ ایشی ءِ ساتھی حکیم اللہ عرف ٹائیگر ہوار بوتگ۔ بنشون ءِ ردا طارق کچھی گروپ گوستگیں 2 سال ءَ چہ تخریب کاری ءَ سرگرم اِنت۔ پاک افغان بارڈر تورخم گوستگیں 7 روچ ءَ چہ بند اِنت۔ چرشی ءِ سبب ءَ دوئیں ملکانی نیام ءَ بیپار ءُ پیدل آمد ءُ رفت سرجم ءَ معطل اِنت۔ سیمسری کش ءُ چیل ءِ سبب ءَ تورخم شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطار لگتگ، جبکہ مال بردار گاڑی ءِ لڈتگیں سامان ہم ہراب بوگ ءَ اَنت۔ بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ کیساک ءِ جاہ ءَ تربت ٹو کوئٹہ شاہراہ سی پیک روڈ ءِ سرا ہترناک ٹریفک ویل پیش اتکگ، چرشی ءِ آسرا سئے مردم ہما موہ ءَ بیران، یک مردمے ٹپی۔ ویل ءَ ڈاکٹر شبیر ٹپی ءُ ہمائی طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پاکستان ملٹری اکیڈمی کاکول پاسنگ آؤٹ پریڈ ءَ تران کنان ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، پاکستان ءِ ہلاپ ہرچ پراکسی ءَ ہاک ءَ ہوار کنیں۔ فیلڈ مارشل ءَ افغانستان ءِ سرزمین ءَ چہ پاکستان ءِ ناشرکاری کاروائی ءِ سرا تشویش درشان کنان ءَ طالبان حکومت ءَ چہ اے پراکسی ءِ سرا کنٹرول ءِ لوٹ کتگ ءُ گوشتگ، شدت پسند اسلام ءِ غلط تشریح کنگ ءُ دہشت پھیلائینگ ءَ اَنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ پی این I L ءَ چہ منی نام دیر کنگ ءِ فرمان ءِ واضح فرمان ءَ ابید ہنکداں من ءَ سفر کنگ ءَ چہ دارگ بیگ ءَ اِنت۔ اے ملک ءَ پرمان آمیدگس ءَ چہ نہ اِنت، آمیدگس ءِ فیصلہ یکشل ءَ ہلاپ ورزی بیگ ءَ اِنت۔ آمیدگس مستقل وڑا بند کنگ لوٹیت۔ کوئٹہ ءِ دمگ چشمہ چوزئی ءَ لوگ ءَ گیس لیک ءِ سبب ءَ تراک بوتگ، ویل ءَ نوک سیر بانور ٹپی، زالبول سول ہسپتال برن یونٹ ءَ سر کنگ بوتگ۔ سول ہسپتال ءِ ردا زالبول 35 درسد ستکگ۔ صدر مملکت آصف علی زرداری مسلم ورلڈ لیگ ءِ سیکرٹری جنرل ڈاکٹر محمد بن عبدالکریم العیسی ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ باہمی دلچسپی امور، مسلم دنیا ءِ اتحاد، تعلیم ءُ بین المذاہب ہم آہنگی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ صدر زرداری ءَ خادم الحرمین شریفین ءُ سعودی ولی عہد ءِ واستہ نیکیں واھشات درشان کتگ۔ ڈاکٹر العیسی ءَ مسلم امہ ءِ اتحاد، اعتدال پسندی ءُ اسلاموفوبیا ءِ ہلاپ کوشست ساڑتگ۔ ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ واشنگٹن ڈی سی ءَ فچ ریٹنگز ءِ حکام ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ کریڈٹ ریٹنگ ءَ گوں مستحکم آؤٹ لک دیگ ءِ واستہ منت گپتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ ٹیکس نظام، توانائی، نجکاری، سرکاری ادارہاں بیوکیں اصلاحات ءِ سرا گپ کتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ نجکاری ءِ عمل تیز کنگ ءُ مالی مھکمی ءُ کارکردگی ءِ گہتری آرگ ءِ عزم درشان کتگ۔ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ مزنگا پولیس چوکی ءَ چہ بارود ءَ پریں رکشہ ءِ ڈیک وارینگ ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ بنو پولیس ءَ پولیس اہلکارانی تیرگواری ءَ چہ رکشہ ءِ زوردار تراک ءَ چہ تراکینتگ۔ تراک ءَ چہ رکشہ ءِ سوار وت کش بمبگوار ہلاک بوتگ۔